سب توں پہلے فیاض ثمر دا شکریہ، سینئر دوستیں دی قربت بخشے نے ساکوں۔ اردو دے چند فرد شعر تہاݙی خدمت وچ۔ ماشاءاللہ۔ میں نے یاروں کی لاج رکھنی ہے۔ واہ، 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 کیا بات ہے۔ میں نے یاروں کی لاج رکھنی ہے، آستینیں چڑھا نہیں سکتا۔ میں نے یاروں کی لاج رکھنی ہے، آستینیں چڑھا نہیں سکتا۔ ایک اور شعر۔ پہلے خود کو گزارتے ہیں لوگ، پہلے خود کو گزارتے ہیں لوگ، پھر کہیں زندگی گزرتی ہے۔ پہلے خود کو گزارتے ہیں لوگ، پھر کہیں زندگی گزرتی ہے۔ ایک اور شعر۔ یار دنیا تو خوبصورت ہے۔ بے شک۔ کیا بات ہے، خوبصورت۔ یار دنیا تو خوبصورت ہے۔ بے شک۔ تیری آنکھیں خراب ہیں شاید۔ یار دنیا تو خوبصورت ہے، تیری آنکھیں خراب ہیں شاید۔ شکریہ۔ اور غزل کے چند اشعار۔ ہجر کیسا دکھائی دیتا ہے، ہجر کیسا دکھائی دیتا ہے، دیکھو ایسا دکھائی دیتا ہے۔ ہجر کیسا دکھائی دیتا ہے، دیکھو ایسا دکھائی دیتا ہے۔ اور یہ جو دشمن ہے پہلے پہلے تو، یہ جو دشمن ہے پہلے پہلے تو، بھائی جیسا دکھائی دیتا ہے۔ یہ جو دشمن ہے پہلے پہلے تو، بھائی جیسا دکھائی دیتا ہے۔ اور یہ اذیت بھی کم نہیں مجھ کو، کوئی تجھ سا دکھائی دیتا ہے۔ اور یہ اذیت بھی کم نہیں مجھ کو، کوئی تجھ سا دکھائی دیتا ہے۔ اور اس کو ویسا نظر نہیں آتا، اس کو ویسا نظر نہیں آتا، مجھ کو جیسا دکھائی دیتا ہے۔ اور سرائیکی دے چند اشعار۔ اوندے دڑکیں دا ݙر چا کیتا ہے۔ واہ، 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 واہ۔ اوندے دڑکیں دا ݙر چا کیتا ہے۔ مونجھ دل تے اثر چا کیتا ہے۔ اوندے دڑکیں دا ݙر چا کیتا ہے۔ مونجھ دل تے اثر چا کیتا ہے۔ اپݨے ماکھی مزاج لہجے کوں کیوں پتہ نہیں زہر چا کیتا ہے۔ اپݨے ماکھی مزاج لہجے کوں کیوں پتہ نہیں زہر چا کیتا ہے۔ میݙے چہرے تے پڑھ لکیریں کوں، میݙے چہرے تے پڑھ لکیریں کوں، ݙیکھ یاریں حشر چا کیتا ہے۔ میݙے چہرے تے پڑھ لکیریں کوں، ݙیکھ یاریں حشر چا کیتا ہے۔ چند اشعار۔ اکھیں میݙیاں چاتی جیڑھا ویندا پئے۔ اکھیں میݙیاں چاتی جیڑھا ویندا پئے، تیݙے پاسے ایہو پیرا ویندا پئے۔ اکھیں میݙیاں چاتی جیڑھا ویندا پئے، تیݙے پاسے ایہو پیرا ویندا پئے۔ اور چوڳیں سانگے تیݙی وستی لتھا ہا۔ چوڳیں سانگے تیݙی وستی لتھا ہا۔ تیݙے در توں زخمی گیرا ویندا پئے۔ چوڳیں سانگے تیݙی وستی لتھا ہا۔ تیݙے در توں زخمی گیرا ویندا پئے۔ تیݙے در توں زخمی گیرا۔ اور تلے والی جتی خان دی ہتھیں چا۔ تلے والی جتی خان دی ہتھیں چا۔ پیروں راݨا نال مزیرا ویندا پئے۔ اور میݙے پاسے جھاتی پاوݨ مونجھیں کوں، شیشہ ذاکر پہلا پھیرا ویندا پئے۔